ودرسنا اليوم في سورة الفاتحة. يقول الله سبحانه وتعالى: الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هذه الفاتحة لا بد فيها للصلاة، لقوله عليه السلام: لا صلاة إلا بالفاتحة. ثم إن العلماء اختلفوا في البسملة، هل هي جزء من الفاتحة أو جزء من القرآن مطلقا؟ اختلفوا فيها. فاتحة 7 آيات ناس يملوا سوج بسم الله الرحمن الرحيم عن دعاء معرف ناس بين شافعي مثل: ولقد آتيناك 7 من المثاني والقرآن العظيم. 7 من المثاني فاتحة 7 لبس بسم الله الرحمن الرحيم عن دنيا وسورة عن دنيا ومعرف ونوب الوعد. سلزي بإمام الشافعي مذهب بسم الله الرحمن الرحيم تايك الرايك الرندونة صلاة باطلنا ونو يمي قرمو إمام الشافعي اندهي يالو إمام مالك دمو بسم الله الرحمن الرحيم يمي الزو صلاة إبلاشا المالة تجوله يمي قرمو هنا قرمو هذه أبو حنيفة دمو سنة نوالو يسوس تاتشو من نتاتشو من دينو. فاتحة 7 معراف نو يالو السوج غير المغضوب عليهم ذي عند آيات الجو ولا الضالين لبجاز عند آيات الجو 7 آيات نو بسم الله يسمى جلاله. أبو حنيفة إمام مالك إمام الشافعي ولقد آتيناك 7 من المثاني علو 7 معراف نزلات 7 آيات بسم الله الرحمن الرحيم عند النوم. بسم الله الرحمن الرحيم جمع يولاي سالة وعلى صلاة بلاش على انجدي بسم الله الرحمن الرحيم يملوك آلات يتلياي أحكام تنتلت بعلم الفقه واجري هنال فاتحة لم يقرأ بإمام الشافعي مذهب لم يقرأ بسم الله سنة هنال لم يبلا بسم الله مالك. بسم الله الرحمن الرحيم هذا بسم الله إيه بسم الله مالك. بسم الله الرحمن الرحيم ذاك ما قل لك على مجلس بلا هذا بسم الله. بعد بيت قال لهم كان من دو بسم الله أنا تزوج يتكلم أمي تتأم أمي بلا بسم الله. إيه سنة حرام مهلبة على خمر متتاسو بسم الله مالك. زنا مسراسو بسم الله مالك. يمي سرقسو بسم الله مالك. حرام يونال باند أنت أو واجب تونال باند أنت أو حرام تونال باند بكل مسنة تونال يمي بلا يمي تتا بعد بيتقال يمي قنام بسم الله بل يمي لبس بل لاب كل مكرهة تونال سجارة يمي تتا تنبوه إنما تحصلوا قدر قشاشة ونسي تتا أنت ما أنت كراها لهم مباحي ولا تدليل له 6 بلام 6 وطأ 6 قباء بسم الله من مشكلة اللوم. بسم الله له سر عظيم. بسم الله الرحمن الرحيم يا فاتحة عند أنكتنو بالنلم بأن نلم
ራሱን የቻለ ትልቅ የሆነ ስር ያለው ነው ቢስሚላህ الرحمن الرحيم ማለት መሊክ ማእሙን በኒ ኡመያ መንግስት ቤተ መንግስቱ ክፍት ነበር ዘበኛ አይቆሙም ኸይረኛ ስለነበረ ዘበኛ አይቆሙም ማለትን ሰሙና አውሮቦች ወታደር ቀጥረው ላኩ ለመግደል መሊክ ማእሙን ቤተ መንግስቱ ደጃፉ ክፍት ነው ዝም ብሎ እዚህ መደብ ላይ ይንከባለላል ለሊት መጣ የተቀጠረው ሰውዬ ሲመለከት በቀኝ በግራ ወታደር የለም ደጃፉ ክፍት ነው ቤተ መንግስቱ ሰተት ብሎ ገባ እንዳለውም ዘማዱ ታየዋል መሊክ ማእሙን ተጋድሞ ዛት ይንከባለል ለመግደል ጠጋሲል ታጠገቡ ባብክ ይላል ጠጋሲል ባቡም እንዲህ ይላል እንዱ ሲታገሉ አድረው መሊክ ማእሙን እንቅልፉን ጨርሶ ቀናት ጊዜና እንዲህ የሚሰራው ምንድነው እኔማ ታውሮባ ተቀጥሬ መጥቼ ነበር ሰውን ለመግደል ይገለውታል በየጠጋሲል ባብክ ይላል إذن يتيجل من بانكاسي وإن بطورنا ونجي أشار ولا منتظر يتيجل ولا تجتل أبا ولا متنيرو في كلا الدغال يا رجل سمع أنا بسم الله الرحمن الرحيم بيكنوا خلص مطول عليهم أنت تقلني بسم الله الرحمن الرحيم أسمن معلة نوعه هيد وده مسجد يستمروا هالعلماء متاكين تلقي بعدنا كمان يا سوية اللي جل ما توسلموا الزوه من العلماء هنا يلعب بسم الله الرحمن الرحيم مثل اللونه عند سو أماما لم يستوى الشقالي ينبلت أماما سوية نجدت صالحتنا ستبلان بسم الله ستتأم بسم الله ستتنيام بسم الله ستابوكام بسم الله اقام ستزقع بسم الله ستكفتم بسم الله ايه امام عبال ايه انت بس من دنوالا من دنوالا سلدي بس متو لا سمنو لفتناس فلقا انت هنن ورق بكركت أدرجو أنت تكمل بسم الله عليكنا تقبلك أتقبل ساتنا الله كفتكنا بسم الله بلا أتقبلتنا وجسرا وهذا تسوع أرسل يا أول رجعت وتعالى جزينا يعني تاس أما تجبت بديجاجو بكي سواقوتا بكي سواقوتا أنا بحر الله تعالى بحر الله تعالى الله سبحانه وتعالى لباري وقدام له أنتني إيه بحر ليس التال عسى يوتواليانا ولك عسى سمواتو وجون لمواسى مئة جنس ويلك الله عسى يتاجنا لهم يعني الوجه عند واسع سو يوبالي يوشوك يلوز ذات كندك وما عسى فلاقي لا العداني أنت أسي إلوه والقزوة سمونا وقمسو ولا تعلنا قزانا لجلو لك مساسرتي تبقي بلعت علينا ودبيت لك تقبلتنا بسم الله بتل تريث الزوج أنا ساكنا بسم الله الزوجات المسلبات بالإنجليزية كرئيس الزوان التي قالوا برو عينونا ورزوزو بربري مسلمات عنتي على جرادة الجو سيدا يعني ولك أنت يقبوني جبانا قلت على بسم الله بلا كفتاية تتويلي موكك دينك جاتا كرامة الله اليوم من دين دميلو بطفاو
عليك تبت إلى الله እየተጫወቱ ብሽ ነበር ባንቺ ይቅርታችን ما እናመጣልሽ እሷ መሄዱን ማሰማች ወልቁም መሄዱን አሰማች እኔ አሳውስ አገኘሁት አሁን የላኩልኝ አሳውስ ሙሳረ ተራበቀደው እዛው ጧት ሄዶኩ ሳጥኑት ነበር በኋላ ደግሞ አሳውስ አገኘሁት አለ هذا من سر بسم الله الرحمن الرحيم ይሄን የመሳሰሉ ታሪኮች ተመዝግበዋል በየኪታቡ ላይ بسم الله الرحمن الرحيم جزء من الفاتحة تمون قال راس يتالي كباد وانا يالله سمنو فاتحة بسرعة ما من باب الجبان الفاتحة لي بذو قرعة وكالو الحمد لله مشهور قرعتينو الحمد لله مالا الحمد لله مالا الحمد لله مالا يولا شعزنو صحيح القول الحمد لله يميلو قرعتنو الحمد لله الحمد لله الحمد لله كل يوم قرعة شعزنو رب العالمين رب العالمين يا مالا قرأة شاذة الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين ملك يوم الدين يقول لك قرأة الله شاذة مالك نو مشهور قل أعوذ برب الناس لا ملك الناس نو زين يولاي مالك نو مشهور على ذا ملك مالا ملك مالا وقال أبو حنيفة ملك يوم الدين إياك نعبد أياك نعبد أيام مالا عيام مالا بتخفيف شاذنا ولا إزاي نعمة تنكك مجبا من دنو إياك نعبد إياك نعبد إياك نعبد يملون بجنب مقرات دالبن أنمت عليهم عندنا أنعمت عليهم أنمت نبذ تؤملوا بذو إمامك من العجائب محقق مدقق وهو مالكي يوم الدين يا رجال عجمة اللي بيجي مسجد مالكي يوم الدين هذا غلط مالكي كدلو مالكي مضاف يومي مضاف إليه فهي من بالك للمزود عجمة القصد بالعسو مالكي يوم الدين يرسل السماء هذا غلط من الأغلال تفعتها عندي في دالي ودك عنده ولا صلاة من بلاش مهونو فاتحة لا يالو في دلوت بل لا في دالي تلوت عنده أنا صلاة من بلاش مهونو تفاتها عندي تتأمر عندولا صلاة يميابلاش يون عندولا إياكي على عندولا تما بلاش تمالفو كفر جلسات إياكي نعبد وإياكي نستعين مؤنثة تقول الله كفر صلاة تبرون تصلاة تما بلاش تمالفو بما بلاش تبتامنون على كفر موسى على يعني نستنكك مالكي يوم الدين يملوتهم سوى تتنكك واتون أنتم تتنككوا مالكي يوم الدين مالكي يوم الدين من أين جاء هذا الشجع تتمتع إياك نعبد وإياك نستعين غير المغضوب عليهم غير المغضوب ملون جعلون سمعنا غير المغضوب غير مبال في لغة العرب والسلم عرب يدلو في دلوت انتي توكي جل يالوس ناشو كفايتو انتي توكي جل يالوس لغة العرب والسلم جتشن ملال انتي توكي جل النجول لا توم عرب والسلم ما في لغة العرب
ጨው ግዢልኝ እነዚህ የሉም። እንቲ ጨው ግዢልኝ ያሉትን ፊደሎች ቁርአን ውስጥ ያስገባን እንደሆነ ሶላቱ ይበላሻል። ገይሪል መግዱቢ ታልክ እንቲ ጨው ግዢልኝ ታለው ውስጥ አስገባ ማለት ነው። እንቲ ጨው ግዢልኝ هذه كلمة تجمع الحروف الأمحارية التي لا توجد في اللغة العربية. انت توقي جل جتشن بغال سؤال يقول لا تلان جتشن انت توقي لا تلان انت توقي جلنا كلهم سوف بالي استفدال لغة العربية التي مبجرة. انت توقي جلنا باتلم من تعافوا بين وأمس انت توقي جلنا النزل لغة كلمة العربية وتلل سلونا وقرآن تتجمرون دولا صلاة الأبلاسو نتنكك النجيل المكتوبي نتنكك إياك نعبد وإياك نستعين ما عندهم صلاة ما أبلاسة ألفا وجو كفر مثال الله إياك معلش إياك ضمير المخاطب المؤنثة وإياك إياك نعبد وإياك نستعين وجدتكم أسن ملس الحمد لله رب العالمين مسجانا لجتاشين لعلماته اللونجوس بلغونا ويقبعات من دينه مسجانا ملس ما موجس معنى سنوان من دينه ما موجس معنى ما تلقنا بلو تعريكم مزلزل معنى إلا إلو تا موجس والد ما موجس تلقنا بلو يسون تعريك مزلزل معنى ما موجس معنى لقيتاك مسكانا يقبوا المعنى ما موجس موجة يقبوا المعنى هذا يقبوا البلح والله عندي من تي متى مسجنك أنت الحمد لله رب العالمين مالك لعلمات اللون قزل ونوجة عشن مسكانا يتقبوا نوبله جملة خبرية ويا متعو والجملة الخبرية لا تفيد الإنشاء عندتي هنا اللي هنا قال أي لأن الإخبار عن الحمد حمد. علماء الإسلام لا مسكان يتقبوا نوبلو معورات ما مسكن نوبلو معورات ما مسكن. لأن الإخبار عن الحمد حمد على الزان تعور عندي على ما سكنتم جيتها مسكان يتقبوا نوبلو يعوروا ورينو صدق أجل ما سجوتن صوت ولينا والله تعالى مشى مسجنك وانت مسجانا يقباه جتاعي على الكم مسجانا يتقبونه بلهنا والله وأجابوا بأن الإخبار عن الحمد حمد يتقبونه جتاعي بلو معورات أهن مسجانا عندما سجنتك واتر لتاسرالو كقولك نكحت وبعت واشتريت هذه جملة خبرية ماضوية ولكن أريد بها الإنشاء. نكحت ستل يلا فوري معورات نبر بعت ستل يلا فوري معورات نبر في جلو لكن أريد بها الإنشاء أهن نكحت أهن أقبه مالتين يلا فوري معورات هذا اللم فعل ماضي أريد به الإنشاء. الذهب جملة خبرية أريد بها الإنشاء النبات. نجد عرب اليوم من الباشي تزال لكننا غلبي ونبات والدي قلتنو إخبار مهونو حمد لليوم مهونو قلتنو لأن الإخبار عن الحمد حمد بس يتقن الله تعالى
الرحمن الرحيم بزج عالم بزان يوم عالم أذان تهنكو جتا بتلالاكم نعمة بتنشو نعمة لجهد أذان يهنكو جتا مسجانا الجبار مالكي يوم الدين يمن داك أن جموز يماغنياك أن نقوسي هونكو يزاك أن بتاون دي نقوسنتو أهنم ودفتم بزام كأن نمدي أي يزاك أن ويبقى وجه ربك ذو الجلال والإكرام أي ملوك الدنيا من لبتزاك أنت لوننا ويتناكو بدنيا لا يني الله يالي فوق لنبره الله ويتنو يالا يميت ربك أنت له لنا ويقصته ونجي بزان كان يطرى المالة أجلم والدين الجزاء والمراد بها يوم ما يحصل فيه الجزاء سوت يسراج موز يميك أبل بسكن نقص وينم عنطرة إذا كان بالبيتهنك إياك نعبد قولوا إياك نعبد وقولوا إياك نستعين بلوا عن تنبتالهم من نجزا ولا نجزام لا أنت بتالوا غير من نجزا لهم ما تاجزوا من فلقوم تنجم من التاجز يلهم بلو تقديم المفعول يفيد الحصر والاهتمام إياك لمن تقدم نعبدك نستعينك يبقى النبرمي لغة العرب تعذنا نعبدك ونستعينك مالك لمن دنو إياك مفعول مقدم يا متاوي تبالا دونا صوت نقل لمت أمنا أتقدم يا متاوي عبادة لعلهم للم هنا البلوغ العشر ركسوا أثر الإفراد البلال لعله بالتنجيل للا يهون بله إلا ما أثر الإفراد لوتال لعله يهون للا يهون على أوكم وتترسوا أثر التعيين لوتال لعل هذا اللم لليلانه هو لم يتراسوك أفضل القلب لوتال إيهن صوت نقلت لم يتقم واسقدم يا متاو إنجليز تكي تراك تلاتوال علماء البلاغة إيهن صوت ملاك مدوتال أثر القلب أثر التعيين أثر الإفراد البلد إياك يتقدم يا متابس الذين نعبدك يميل في دلتا مبقات غار نستعينك يميلوت مبقات غار مفعول مقدمة القيامة ولزم كنياتنا إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم أتيالون أورا من قد مراد صراط مستقيم مالتي باب من قد مكنا من جبت مالتنا لجنة الإسلام تواسنه ويعلو علماء المجاز بدوش دمو قرآن المجاز اللم يملو سو صراط مستقيم لباب من قد من دونا لكتتا من قد كل تسراتو لجنة الإسلام يلعلو بين لغته قرآن سايمة أبا السفيد لدين الإسلام تساتو تالو يمتيك أي نسات دين الإسلام النبر بزانجلينا صراط المستقيم فدل نبر وي بزانجلين النبر كلا مجاز النسوال الكرماء صراط الذين أنعمت عليهم ينزان نبي وجنا يسدك وجن يصالح وجن من قد مران الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين ينزام من قد مران بلا تقبل النعلة
غير المغضوب عليهم عند هداية وتحباتشو يالهونا ولا الضالين عند نصارى يتأمم كاتشو يالهونو يهن من قد مرام بلاشو لمن فاتحة نزلت قيل نزلت مرتين مرة بمكة ومرة بالمدينة والصحيح أنها مدنية للعلم ولكن وردتشو ولقد آتيناك 7 من المثاني يتبالوا ولكن سنمورد المثاني يتبالتشو من عند رواية عند رواية جمو بصلاة السلام تكررنو بيجرك أو سلام تدقاقم مثاني تبالت تبلو توقعت انجلي فاتحا صلاة النان صلاة إلى اللنهونو بشافعي مذهب بمالك مذهب بأحمد مذهب فاتحة قديتا ناس لا صلاة إلا بالفاتحة فكل صلاة ليس فيها فاتحة فهي خداج شرافة ناس بالوال أبو حنيفة واجب نونجي صلاة إبلاشن بيناتشو فقرأوا ما تيسر من القرآن بوعد الله سبحانه وتعالى فقرأوا ما تيسر من القرآن بوعده وفي الحديث مسيء صلاة لا يدمو فقرأ ما تيسر معك من القرآن بوعد النبي كريم عليه الصلاة والسلام ينسوا يتأسموا يعني مسأسروا حديث علني الله وعنفا يونا هنا عمنا قاسم التاندونا قاسنهم ميادو بلو أنتك على نجار يمتعنا عند نجار بتوه يمتعندونا تزوج عندونا تمتيازو فقالوا ما تيسر عليه بدون نجار نوم يتكلم عمنا لا صلاة إلا الفاتحة خاصنا عم يمتعندونا خاصنهم ميادو أئمة الثلاثة جلاي أرجحنا أبو حنيفة ما لا توم الرجال صلاة الفاتحة في كل سورة نوم تكرر ويس عندي كذب كانوا صحيح قول بيّرك أو من أتعلبات مالتنا إنه تقابل لك إنه أو زاد الجاولة مقبات عندي تقابل لك إن يا لفاتحة صلاة ما يبقى هنا يا إخواني فاتحان كلاتنا ما نتعلبن سيهم بابوجين هنا من بدم دمك ما ندمك مسلل اللبن الذين يسلي موكل يوم وهني بيت ولا تامت تقمتني قال تدعي تبلو وهني بيت دعوة يا درين تقمت استيارات قرآن التوكر على انديتي هنا عندما مستعد تتسبع سنة قرآن النقال كنين انجلين بل على الناس جمهر كنه بلان تقرأ دور سنمتا عندما نمنا عطينا درس من دهان نوتع بهرز سنكرا اقرأ سندرس مع النكرا اقرأ وانا تلقوا شخص داعي تبلوس انت نكبروا سوية إن إذا زلزلت إنك مغاتقاته إنا لله راجعون بارون جديد وأطاعت وزق النادر ولت سورة سوست سورة النكر بعتك علي كلي سايبا أهون من الناس جوز يعلنوا بابوجين هنا فاتحة نسنان يمن البطء متى تدنكن سوسيون نغتراتيون نسفاتها بجنبانب دين الموجود تليون ويش اللي تقرأيون
مالكي يوم الدنيا كتقرا يهون ይሄን ምንድን መጠንቀቅ አለብን የምንለው የተቀረው ሁላ ትርፍ ነው فاتحة كلل صلاة لا صلاة إلا بالفاتحة تملكتوني لفتن ملفاتاችን ታልቀረ መስጊዳችን ታልቀረ መቅራታችን ታልቀረ ጊዜያችንን ማቃጠላችን ታልቀረ كل يوم الجمعة عندنا فائدة إذا مقبات على بنبيتاችን ስንመለስ እንዲሁ እንዳንገባ በየሳምንቱ ጁምዓ እዚህ ደርሰን ስንመለስ عندنا فائدة جديدة التي لم تستفيدها قبل فيت يما التوقات أديس مسألة بيسامنتو إذا مقبات على يعني وملالس على بيسامنتو أديس مسألة ستتراكم علم يبالو يهون وليالو ዛሬ አንዲት መስአላ ሳምንት አንድ መስአላ እንዴ ስትል በየሳምንቱ አንዳንድ መስአላ ስትል አቅማዳ ይሞላል አቅማዳ ተሞላ ያው አሊም ትባላለህ ማለት ነው ያን አንዳንዷን ትጥላለህ አቅማዳው ተሞላ በኋላ የናንተ ደርሳችሁ ታደርሱ ነው እንዴ እየደረሰ ነው መሰለኝ አንድ ነገር ነው ፋቲሃን ታበቃም በኋላ አንድ የቸገረን ነገር አለ ባካችሁ አሁንም ደግሜ ልናገር የኢትዮጵያውያን ስማችን እየጠፋ ነው ምን ይሻለናል ሌቦች ተባለ ሌባውም ተኛ ሆነ በጋዜጣ ወጥቷል ትናንትና ነው በቀደም በጋዜጣ ወጥቶ በመካ ብንገባ በጅዳ ብንገባ በሪያድ ብንገባ በመዲና በጣይፍ ብንገባ አንድ የአንድ ብሔር አገሮች ናቸውና ይህን የሚሰሩ ግንኙነት ማቋረጥ አለብን የሚል ተጥዋል ተመዝግቧል ኢትዮጵያ ሊዘጓት ነው ይከለም አላሉ ጅዳ ምን መጣ ምን ያገኘው አንድ ብሔር ነው አሉ ዲናም ሲሰራ ከምስ ተጣ ለሌላ ሆኖ ምን ያገኘው መካም እንደዚህ አንድ ብሔር ነው ጣይፍም ይሆነው ያድም ይሆነው አሉ በቀሲም ምን ያገኛቸው የአንድ ብሔሮች ናቸው እነዚህ ብሔሮች ጋር መንግስት አንድ ነገር ማድረግ አለበት የሚል ደረጃ በጋዜጣ ወጣ ኢማሞች በየመስጊዱ የተናገሩት አንሶ በጋዜጣ የወጣ ነው ስማችን ባካችሁ ምን ይሻላል እንዴት አድርገን ስማችንን እንመልስ ታማኝ ናቸው ኢትዮጵያውያን የተባልነው ያህል እንደገና ስማችን ሌቦች ናቸው ተባለ አንተም ብቻ አይደለም እኔም ብቻ አይደለም ተተሰደብን ደግሞ ሁሉ ነው የሚሰደበው ቀይ ነው ጥቁር ነው የለም ዓሊም ነው ጃሂል ነው የለም أبشر الحبش حنس لا بكى حبش حنس انتهى እና የነገር በምን እንመልሰዋለን እንማከርበት ወንድሞቻችንን እንከራቸው እንጃ ተንኮል የሚሰሩትን እምቢ ካሉና አጋልጣቸው ሌላ ብልሃት የላቸውም ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ እና ብልሃት አለን የምትሉ ሰዎች ታላችሁ በዚህ ነገር ላይ ይሁን መንግስት እንዲቆጣጠረው ወደ 13 አንቀጽ ነው በኢንተርኔት ነው የመጣው 13 አንቀጽ ይቀላል አይደለም 13 አንቀጽ አሁን አጠገብ ይገኛል በኢንተርኔት አንዱ ሰው ጥፎት አዲስ አበባ ደውሉልኝ እንዲህ ያለ ኢንተርኔት አልተረሳችሁም ያሉ አረኛ አልሰማንም በእንዲህ ያህል ቁጥር ታገኙታላችሁ እንገባለን ለሶስት ከፍሎ አውስ በቀላሉ ነው በቀላል የሚገመት አይደለም ያውላችሁ
ግን የሶስተኛው የሚያሳዝነው የሶስተኛው ነው ያሁን የመጅሊሱ ሊቀመንበር ማን እንደሆነ የማን ደረሳ እንደሆነ ሸኺዩን ابن باز ተስልምናው ነው ብለው ያሉት ሰውዬ ደረሳ ነው አለ አሁን ሊቀመንበር ሆኖ ኢትዮጵያ ላይ የክልል 14 ሙፍቲ ፈትዋ የተናገረውን ተመልከት እንደሚለው አንደኛ ይላል اعتبار الوهابية السلفية مذهب كفر واعتبار أهل السنة والجماعة كفارا يجب محاربتهم شوف والثاني منع تداول الكتب الشيخ محمد بن عبد الوهاب أو ابن القيم ومسيم ومنع دخولها إلى البدع والثالث عدم جواز أداء صلاة التراويح في المساجد في شهر رمضان بقراءة جزء والاكتفاء بالسور المقصورة فقط واعتبار صلاة التراويح بقراءة جزء وختم القرآن في رمضان بدعة سنتها الوهابية أبو حنيفة نشابه وهابيناته الرابع عدم جواز أداء صلاة التهجد في المساجد وكذلك الاعتكاف في المساجد في شهر رمضان وأصدر تعميما إلى إدارة الشرطة المختلفة في العاصمة بالقبض على أي مسلم يتجه إلى المساجد بعد الساعة 10 عندما لو تعدت أطوال أن سود مسجد إلى غنيان دون رياسة كنتات جبواني بيت إن مسألة 13 أنقطعنا ويت ندرس على نفسي እዚህ ስማችን ጠፋ አገራችን እንዳንገባ አገራችን ስማችን ጠፋ إلى أين القرار أين مدرسة لنا مكونو مدرسة لنا مدرسة ጠፋ እንዴት ይሁን ስለዚህ ተማከሩበት እውነቱን ነው እኔም ያቀረብኩት ይሄን ነገር ስራይ እንድትሉትና እንድትማከሩበት ነው ነገሩ እየተባረረ ሄዷል በቀላሉ የሚገመት አይደለም ያን ዳገር ስም ተጠፋ ሁሉም ነው ስም አብሮ የሚጠፋው አንድ ሰው ሁለቱ ብቻ አይደለም ይሄንን ስራይ ብላችሁ እንድታስቡበት ነው جزاكم الله خير شيخ أبدا عندي قال شيخ السلام عليكم ورحمة الله وبركاته فاتحة الحمد لله رب العالمين بمدينة كهونا يوردوا كذاب في صلاة انديت نبر የሚሰግዱት በምን ነበር የሚሰግዱት ይላል ሁሉም ጥያቄ ነው ሳይወርድ በፊት ዋጅብ አልነበረም ነው ፋቲሃ ተወረደች በኋላ ነው ግዴታነቱ የመጣው ሳትወርድማ ነብያችን ስንት ዓመት ተቀምጠዋል በመካ ወረደ ይህንን መጨረሻ ላይ ነው መካ የተባለው መዲናም ተባለ ያው ነው 13 ዓመት ሲቀመጡ ሶላት ፈርድ የሆነው መቼ ነው የሚዕራጅ ዕለት እኮ ነው ሚዕራጅ መቼ ነው ሂጅራ ሊሄዱ 2 ዓመት ሲቀራቸው 1 ዓመት ሲቀራቸው እኮ ነው መጨረሻ ላይ ነው ሶላቱ ዛቱ መካ 10 ዓመት ተቀምጠው አምስታውቀው ሶላት የለም የፈለጉትን ነው የሚሰግዱት ሶላት ፈርድ የሆነው ዛቱ ሚዕራጅ ዕለት ሚዕራጅ መቼ ነው قبل الهجرة بسنتين أو بسنتين يا سلام ذات صلاة فرد هنا مدينة لوردو عند عمد وتعمد سكراتون الجماعة فاتحة ساتوت واجبات هنا توردت بوالا لولا عندما تشنم يتيكو السلام عليكم ورحمة الله وبركاته شيخاتي شيخ محمد ولي بدرس مكاكل سلا بسم الله سر في تقتو يملك مأموننا كاساوس ورق سلاوتاتشو سيتيوا
ቅሳ ነግረውን ነበረ እኛ ይህን ነገር ይህን ቅሳ ለሰዎች ነቅል ስናደርግ አላ በሲራ እንድንሆን ደሊሉን መጥቀስ ከተቻለ ይጥቀሱልን ጀዛኩሙላሁ ኸይራን አህካም ስለሆነ ታሪክ ስለሆነ መረጃ አስፈልግም እውነት መሆኑን ብቻ እንጂ መረጃ የሚያስፈልገው ሐራም ነው ሐላል ነው የሚል ሁክም ሲሰጥ ነው ይሄ ቅሳቱ ነው ቀሰስ መረጃ አስፈልግም ነስኽ አይቀበልም ነስኽ የሚቀበል አህካም ነው قصة يرسل قصة المسل يسأل قصة يمسل يبقى قصة يمسل نسخ يتقبل نسخ ما يتقبل نقل مرة جاي يبلغم ونسخ نوعد لما لا تنبتالهم مرة يعني تهذب ونسخ لمهونو تاريخ أبوه يتفوت عنه عندي مرة جاي يبلغوا أحكام سوون ይሄ ነገር ዋጅብ ነው ይሄ ሱና ነው ይሄ ፈርድ ነው ለማለት መረጃ ያስፈልጋል ትናንትና የእንግሊዝ ከተማ ተረበሸች አለ ለዚህ መረጃ ያስፈልገው ቁርአንና ሐዲስ ነበር ወይ አው ነበር እንደዚህ ነው ይላሉ ትናንትና ፈንድቷል ተረበሻለች ለዚህ መረጃው ምንድነው ሲራወጡ አይተናል ነገሩና አበቃ እንደዛ ነው ታሪክ ጀዛኩሙላሁ ኸይራን ሌላው ወንድማችን ጠይቀው ሻብ ማለት ምን ማለት ነው አልገባኝም ይላል ሻዝ ማለት መንገድ አድርገው ከያዙት መንገድ ወደ ጎን ሸረጥ በላይ መጣች ማለት ነው በእስቲዕማል ላይ ቀላል የሆነች ብዙ ሰው የማይነጋገራት አንዳንድ ሰው እንጂ በቃላቱ ላይ የሚነጋገራት አንዳንድ ሰው የሆነ ማለት ነው ለምሳሌ ኦሮሚያ ላይ ያለ እንዲህ አይነት አማርኛ እንኳን ቀላል ነው መሰለኝ ኦሮሚያ የወሎና እዚህ የሸዋ ኦሮሞ የሐረር ኦሮሞ የተለያየ ቋንቋ ቃላቶች አሉ እዛው ነው የሚያስታውቀው ሁላቸውም የሚስማሙበት አለ አንዳንድ ቃል ከሐረር የሚመጡ ኦሮሞች አንዳንድ ቃል የሚጨምሩት አለ ያ ሻዝ ማለት ያለው ሁላቸው ያልተስማሙበት ማለት ነው ሁላቸው የሚናገሩበት አንደኛው ጨምሮ ሲመጣ ያ ሻዝ ይባላል አማርኛ ላይ እንኳን ጎንደርና ጎንደር ላይ እንዳለች አላውቅም አንዳንድ አማርኛ ጠበቅ ያለች እንጂ አማርኛ ላይ እንኳን ያበረለ ባሪያዎች ይባላል ሙሐመድ ታስነካዋል ምን ነው ባሪያዎች ይባላል ነው እንታጅ ነው እንግዲህ በእጅ ደግሞ ምን አንድ ቃላት አለ هذه ይሉታል አጨምሮ هذه አካባቢ هذه ይምሳጅ ነው ያሉት አማርኛው የለም هذه هاجراتو هذه እንዲህ አይነት ሳጅማት እንዲህ አይነት አምሳያ ማለት ነው ወንድማችን የሚጠይቀው ፋቲሃን አሰጋጁ ከቀራ በኋላ ወዲያው ቀጣዩ ሱራ ከቀራ ተከታዩ ፋቲሃን ይቀራል ወይስ አይቀራም? ምክንያቱም ቁርአን የተቀራ ቁርአን አትቁሩ የሚል ስላለ ነው። አዎ ይሄን አጣላቸው فإذا قرأ القرآن فاستمعوا له وأنصتوا إلى الله نبينا عليه الصلاة والسلام لا صلاة إلا بالفاتحة هو تسجعتها من أبو حنيفة والذهب إن تحدث القرآن أسقدم له فإذا فأنصتوا والنا إمام الجهود القرى مقتدر ومعلمة ألبت يموت أبو حنيفة يتقتلونه ليلوكو وإذا فاستمعوا له وأنصتوا مالت خطبة علينا ويوغدون من إكرام الموت وإذا قرأ القرآن مالت أي الخطبة مالتنا ثم
سميت الخطبة قرآنا لأن جزءا منها من القرآن آيات من الآيات اللباتنا قرآن تبارك لي خطبانه وإذا القرآن ما كان خطبة مالتنا بلو فسرونه سلزلي من بلوال سستات الإمام نياية فاتحة نقرأ غير المغضوب عليهم في سكتات اللج الحمد لله رب العالمين ولا الضالين مالك يوم إياك نعبد تعالى بسم الله الرحمن الرحيم بوجه إلى فاتحة لازم هكذا فاتحة له الرحمن الرحيم تعالى وجه الصراط المستقيم سكتات الإمام الإمام هم من الباكون جيوت إياية فاتحة ونقرأ ما جمعت من دايك أربه مقرأت من دايك أربه ساس تعرف ركوع درجة سندونا تعرف النار ركوع على درجة البيت فاتحة تعرف ركوع على درجة البيت توقف سعيد الإنسان درجة البيت فاتحة صغيرة إنجليز يا اعتقادك مسألة له يقراهم أبو حنيفة فإذا القرآن فاستمعوا له وأنصتوا بوالنا مقتدي مقرات اللبة من الملوتين بالدين ويكابد أئمة الثلاثة لا صلاة إلا بفاتحة بالوالنا حدثوا فاتحة مقرات اللبة قرآن بخطبة لا يفسر خطبة ما دل القرآن يدل لهم فاتحا سكتات إيايا زم من الباتن بوتا إيايا فاتحة مقرات اللبة بقية نساء سوي ركوع لا يدرسه ركوع جادج أحرم النار ركوع درجة فاتحة القرى مكلات الدتون لا صلاة إلا بالفاتحة أول إذا توجينا مكة فاتحة القرى باندي مذهب من أدرك الركوع فقد أدرك الركعتين بالحديث عن لنا فاتحا بيقرا من المسألة الشافعي يتحمل له الإمام بلال الإمام فاتحة يصدها التي أبو حنيفة مدرسة يلاتهم حتى كلنا فاتحة مقرات جديد له والتوج ركوع لا يدرس لنا من العلم إمام تضمن اللتان لإمام فاتحة بكاكوال يلم فاتحة مقرات اللبت كامل توجه ركعة فاتحة نقرأنا له سنة وركعة درسنجي يملك توجه اللو يوانا هنا عندنا تعجب يملك توجه اللو بالناس تقدر مهر إلى هناك مدعيكم وضوء እያደረገ ቢያወራ ወይም ቢነጋገር ሰላቱን ይበላሻል ወይስ እንዴት ነው? ውዱእ እያደረገ ቢያወራ ወይም ቢነጋገር ሰላቱ ይበላሻል ወይ? ውዱእና ሰላቱ ምን አዛመዳቸው ብለህ ውዱእ ቀብለ ሰላት ያለ ሸርጥ ነው። ቢያወራ ቢበላ ቢጠጣ ምን ችግር አለበትና? ውዱእን ያበላሽ ነገር እንዳይመጣ እንጂ ወሬ ውዱእ አያበላሽም፣ መብላት ውዱእ አያበላሽም፣ መጠጣት ውዱእ አያበላሽም። ውዱእን የሚያበላሽ ነገር እስካልሰራ ድረስ ውዱኡ ምንም የለበት። ውዱእን የሚያበላሽ ነገሮች እንግዲህ الخروج من أحد السبيلين فهولت القلوب عندنياتو عند نجر وطان جوانا فساس نجر جوان عيو النون وي بافو استوكا جوانا باند مذهب جاني وطان جوانا باند مذهب إلى مذهب جوان جلاتو انتو وجودنا براس نجر جتال تجني جلس وهي ماولاد ودوغار منهم تبيع لهم عندهم هم متاثرين ويجعلوا عدد لهم دعاء مقراتنا لذا يجعلوا له دمارين ودعاء يدرسين ذمتا سارهن بالله تحية المسجد واجب ويسنن
تحية المسجد سنة معناه تحية المسجد مالت تحية رب المسجد مالت لا الله تحية ولن تتواجد تحية المسجد معناه تحية رب المسجد لبعد بيته تحية مسجد معناه بعد بيته وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا بسبب من بعض جبت بيته على عندما أدعاته عندما ناتوا بلا المكتب مسجد من الله بيتنا الله بيت جبت عندما أدعاته على عندما أدعاته ما أدعاته وترك عمل جنة إيه لا لهم تحية المسجد ما تحية رب المسجد ما لهم كيف عندما أدعوه ما لهم إلى اليوم ሌላው ከዚህ በፊት ሲጠየቅና መስህ ሰጠው የተደጋገመ ጥያቄ ነው። ግን አንዳንድ ወንድሞች አዳዲስ ወንድሞች ወደዚህ ብቅ ስለሚሉ እንዳስፈላጊነቱ ያቀርባሉ። ፋቲሃን ለሞተ ሰው መቅራት ይቻላል ወይ? ሰላቱ ጀናዛ ላይ እንደሆነ ዋጅብ ነው። ሞተ ሰው ሰላቱ ጀናዛ ላይ እንደሆነ የምትጠይቀው أو واجب لا صلاة إلا بالفاتحة بلغة الله أكبر تلنا صلاتك على الله خلتنا الله أكبر تلنا فاتحتك على الله مجمل علي لتك صلاة وقال لتك يمج لا صالح إلا تعالى إذن عندهم بيجا صلاة الجنازة ويالون واجب له عدم لم تموت بوعلا صدقان من بصدقه وأنبك ألاته من الفاتحة أبدا بالتل يلتزنو نجرنو شافعي أيبك أبلغي وأن ليس للإنسان إلا ما سعى هذا الوسط لجبك أطفال إنما تجون ما كنتم تعملون የምትሰሩትን ስራ ደሞዝ የሚከፈላችሁ ያለው ውስጥ እንደገባች አጥቷል። ሌላው ሰደቃ ወጥቷል፣ ኢስቲግፋር ወጥቷል፣ ዱዓ ወጥቷል፣ ሐጅ ዑምራ ወጥቷል። ከዛ ውስጥ ወለዱ የድዑለሁ ወስተግፊሩ ለአኺኩም ይህን የመሳሰሉ ነገር ከዛ ውስጥ አውጥተውታል። ቁርአን ዘውት እንደገባ ያለው አልወጣም። ስለዚህ ቁርአን መቅራት አይበቃም። የታቢዒ መዝሀብ ነው። ኢማሙ አቡ ሐኒፋ ማሊክና አሕመድ ቅያሰን አለ ሰደቃ ቢበቃ ምን አለ ብለዋል። ምን አለ ብንቀይሰውና ሰደቃ ይበቃልታል፣ ዱዓ ይበቃልታል፣ እስትግፋር ይበቃልታል፣ ቁርአን ውስጥ ይብቃ ብንል ምን አለ በምን አለ እንደሆነ እንደሆነ ምን እንደተወሰው ምን አለ መረጃ የለው ምን አለ ምን ለብተህ ቀሰህ ወይ ለአንተ የሆነ ቁርአኑ ወይ ለአሟቷ የሆነ እንደ ሜዳ ላይ ንፋስ እንዳይወስደው አንተም ሰጥቻለሁ አልክ ሳይደርሰኝ ቀረሳ እንደሆነ ወይ ከሊያ ቁርአን ወይ አንተ ለቀረኸው ሰውዬ አይሆንም ወይ እዛኛው ወይ ለሞተው ሰውዬ አይሆንም ሜዳ ላይ እንዳይቀር። ሌላው ወንድማችን የሚጠይቀው ሰላት ስሰግድ ፋቲሃን ረስቼ ወደ ሌላ ሱራ ገባሁኝ። بجماعة فاتحة ملنا بتقدمنا بالتأخير من فجر اللوم ومتقدمنا متأخر فجر اللوم سورة قصتهم دوانا في الزيادة فاتحة القراء بفيت ما قلبها على ما قلت تكتبوش انها عنده واجبات أتقدموا سورة قصتهم على فاتحة بسلام مكرتل اللوم سورة ستبرة من اللوم طيب ያው ሴቶችን እንደሰሙ ሸህ ወንድማችን ማለት አንድ ሰው ወደ ተዓዚያ ለቅሶ ቤት ሲገባ የመጀመሪያው የሚሰራው ነገር እዚህም በሀገራችንም ፋቲሃ ነው የሚቀራው። እንደ ሱና ተይዞ ይህንን እንዲያብራሩ እንፈልጋለን። ይሄ ዱዓ አድርጉላቸው እስትግፋር አድርጉላቸው ነው በሐዲስ የመጣው እንጂ ቁርአን ቅሩላቸው የሚል መረጃ የለውም።
من علماء من كلام على بلوغ أيتال أنت اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه واغسله بالماء والثلج والبرد اللهم لا تفتنا بعده واغفر اللهم لنا وله اللهم اجعل من الملائكة المقربين الزوار ومن الرعية المختومين شرابا إلا تدعى بالترجلة وعزيزي مقام بلتنه دعاء الجهلة بكيت لمن فاتحة الأولى من الرجال لمنا إن كان من الرجال المقصر إمام الشافعي تلاشنا يجلسون بيناته لدرس مجال يرلس مداوينات إنا يولو لا من يتكلنا يالله مسألة يالله انتكال مسألة يولو لا من يتكل الله إن يتقوا لنا نتعلم يمنعوا فوتالوا إن يتقوا بلا تجددونه يمنعوا أجرات بلا نتعلم وأنزوا أن في كل مكان نجاسة وندرس قل أجل الله كل مكان أي جندوه وألا من أرات بلا نتعلمنا والله قال من بقي ذاكي توقع لم يتعلم عليهم جيدا سلها جادا سلهم نفتت الله سجود إليه أيضا سلهم والد لم يتعلم بنتي እንግዲህ ጥያቄዎቻችን እዚህ ላይ ያበቃሉ። ወንድማችን የሚጠይቀው የቅድሙ ጥያቄ ትንሽ ለየት ነበረ። ወዱእ እያደረጉ የሚያወሩ ሰዎች ሰላታቸው ይበላሻል ብሎ ነው ቅድም የጠየቀው። አሁን እንደገና ሌላ ጥያቄ ነው የሚጠይቀው። አንዳንድ ሰዎች ወዱእ እያደረጉ ሐሜት ያማሉ። ሐሜት ደግሞ ሐራም አይደለም ወይ? እንዴት ነው ሰላትን አያበላሽም? ራሱስ በውዱእ ላይ ሰውን ማማትስ ودون أبلاش وجوال من اليوم حميت راسني تعالى وانجلنا وجود راسني تعالى عبادانا وجود من أبلاش نجرون تستاذك المدرس سوف جلن توزعوا في إيجاد الرجاء وجاء أبلاش المسؤول سوف جلسنا بس من دولت إيجاد الله ليأتي يأكلهم أهم بحميتس حرام من الكبائر نو أو يحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه فقرآن تمتعوا يوم من سجان تمهيات نبوال يا وجوء لوجوء لا يحمي جبت المدافع وجوء من أبلاس ونجر يوجوء تكالاني نجر ويناتو فساس نجر مفسس عند فسي عند من دين عند ذلك تعلمين ليلا نجر أي أسرهم وجود نهيكم جن ذات راسي تعالى كبائر نوتو وجود مجال من الدنيا لهم كباج هنا وانجلنا وانجل من سجان دم بلاس نصر إيه حرام لمثال أنت يبيت كراي كفلت يقول أنت أي كفلتم يوهب أي كفلتم يسلسل تكفلتم فبسنا وتأكد بالبابيس يبيت كراي كفلات إذا بارك الله نوت أيضا بقول أنت تجاهد هنال بسنت تجاهد الله بلي أبي تجاهد الله يبيت كلاي كملها تبيت نوت أيضا كمل حوالينا يبيت كلاي أو وجوه من جلنا بس أنت تجاهد الله بقول أنت بلي أبي تجاهد الله يبيت كلاي كملها تجاهد راسنا يتعلم ولا ما لنا وجوه مراسم تعالى عبادات لهنا وصلنا أبلاش النجروت السالتة جنجرس عميت عمانا سوجة جلسنا سوف معتها النبوت معاكل وجوه أبلاش عنا لهم وجوه من أبلاش النجروت قالوا إن الذات الجنجرس قالوا ወንድሞችን የሚጠይቀው አንዳንድ ጊዜ በሀገራችን አፋቸው ውስጥ ጫት አድርገው የሚሰግዱ አሉ ነው መልሱን ከሸፈንሱ እነዚህ ሰዎች እንግዲህ አንደኛ ሐነፊነን ፋቲሃ መቅራት የለብንም የሚሉ ሰዎች ሊሆኑ
ምላሳቸው ፍላወስ ያጫት ወዳቸው እየገባኑ ሶላታቸው የሚበላሽ መሆኑ ምንም ጥርጥር የለውም። እነሆ ታፍነው እንደታፈነ በሬ ዝም ብሎ ታፍኑ ምላሳቸው የማያላውሱ እንደሆነ ፋቲሃ የማይቀሩ እያሞዘሞዘ ካልገባ ድረስ አንከለክላቸውም። ግን ፋቲሃ ዋጅብ ነው ብለናል። ፋቲሃ ሲቀራ ደግሞ ምላስ መላወሱ አይቀርም። ስንት ፊደል ይዛለች ፋቲሃ? ያ ፊደል ተጉሮሮ አለ፣ የምላስ አለ፣ የከንፈር አለ። አልሐምዱሊላህ ላሚቱ ምላስ ላይ ናት። ምላስ አልተላወሰች አይሆንም። ረቢ ዓለሚን ተመዝርባኡ ጊዜ መጣለች። الرحمن الرحيم نبينا الهلا ምላስ ላይ ነው የሚመጡት። ስትላወስ ጣቶቹ የደቀቁ ጣቶች እየደቀቁ መግባታቸው የማይቀር ስለሆነ ሶላታችሁ ተበላሽቷል ብለናቸዋል። አንዳንዶቹ ሰዎች የኛ አይላወስም በአንድ በኩል መቅራት እንችላለን ብለው ተከራክረዋል። እንዲህ ያለ መቅረት የለም ያ ጀማ። እኛ በዚህ አድርገን በዚህ ያለውን እያላወስ እንቀርብ እንዴት አይነት ይቀራል? ከአንድ ከፋው ይከፈላል። በዚህ አስቀምጠን በዚህ እንቀራለን። ይሄ የማይሆን ነገር ነው። በግማሽ መቅራት አይቻልም። እነሱ እንደዚህ ብለዋል። በጎን አስቀምጠን እዚህ በጎን እንቀራለን። ይሄ የማይሆን ነገር ነው። ሰላት ያበላሻል። ፋቲሃ መቅራት ግዴታ ነው። ተቀራህ ደግሞ ጥርስ ይላወሳል፣ ምላስ ይላወሳል። ለማን ለሚቆሙ ሰዎች መረጃ ለማን ያ ሁላ ያኮ ገና ምናልባት አዛ ያደርጋቸዋል ነው እንጂ ዛቱ የለም። ሲታው አዛ ያደርጋቸዋል ነው ዛቱ ሳይሆን ይህ ጉዳቱ አለ። ያኛው በየጥሱት ምናልባት ተሰገሰገችው ወይ ሳቲግ ሞተመት የሆነ እንደሆነ መላእክቶች ቁርአን ስትቀራ ፈህም ያሸታሉ፣ ይገማቸዋል። የታዘው ነው ይሄ ዛቱ አለ ሲታል ዛቱ ይስማል ጫቱ እንዳለ ነውና ጥርስ ታላውስ መግባቱ የማይቀር ነው። መብል ነው እየሰገዱ መብላት ማለት ነው። መዋጡ የማይቀር ነው። ሰው እየተላወስ እንግዲህ من أكل البصر فليعتزلنا أو فلا يقربن مصلانا أو فلا يقرب مسجدنا. بدو حديث اللي بسمي الله إيه ستة ونو ذات البصر يلم 6 والملائكة هدية مثلا نبياتنا تكفي هدية لو صحابة كبروالون البلاغ لأن هناك ما لا تتناجون جميع جاي مثل أو تعالى جميع كتوالي ننتهي إلى باتون بالوالي ما بيأتوا على أبنى ما يتعلم سلزمي يا 6 ونكوا يا شكرا تبلوي مسجد جايدة تبلوي إيه ما يعلم متى سجدت ነው እንግዲህ ከጥያቄው ጋር የተያዘ ስለሆነ እንጂ ፕሮግራሙን ማቆም ፈልገን ነበረ። ወንድማችን የሚጠቅስና ጫት የተከለከለ እጽ መሆኑን የታወቀ አላህ ፊት ቆሞ የሆነ ስርዓት መፈጸም እንዴት ይታያል? አስሉ ሐራም አይደለም። እንግዲህ ብዙ አስተያየቶች ስላሉ ነው እዚህ ጫት ላይ እኛ ሐራም ነው ወደሚለው እያተነበልን ነው ያለነው። በተለይ መምለካ በሱዑዲያ ጫቱ ሐራም ነው የሚለውን እያተነበለች ነው። ሌሎቹ ዑለማዎች ምሳሌ በየመን የመን ዑለማ ሙባህ ነው እያሉ ናቸው። በሌላ ሀገር በሻም ወደ እንትን ሄድክ እንደሆነ የተዓለቁ به الأحكام الخمسة የሚሉ አስተያየት አላቸው። ይሁን የመጣበት ምንድነው? ጫት የሚባለው በጥንት ያልነበረ አዲስ የመጣ እጽ ስለሆነ አጠቃላይ ነገር ውስጥ ይገባሉ አይገባም ወይ በሚል ስሌቲንግ ነው። ሙኸድራት ነው ያለነውና ሙኸድራቶች ውስጥ ይገባል አይደለም፣ ሙኸድር አይደለም
አታያተቱ ምን ሰዎች አሉ። እኛ ደግሞ ያሳብዳል እያልን ነው። አይተናል። የሚያሳብዳቸው ደረሶች አይተናል። አስረናል። አስበልቶ አንገቱን ሊቆርጥ የገዛ ደረሳይ በጎራዴ አንገቱን ሲቀረቅር የተያዛል። ዛሬ ሽምን ሊቁሞ ለካ ሸይጣን ታይቶታል። ሸይጣን ነው ዲጉዱላል አንቶዝ ላይ ሸይጣን ማለት ነው የገዛ ነፍሱ ሲያለ ምን ነው ሸይጣን ማለት ነው የምትቆጥረው ከገዛ አንገትህ ነው ላ ሸይጣን ነው ስለነከው ሲገዘግዝ ተይዟል። ይሄው ደረሰ። ሌላ ቦታ ደግሞ ሰፈር በነበረበት አብዶ የታሰሩ ደረሶች አውቃለሁ ያሰሩናል። አስበልቶ አብዶ ነጋገራሉ። ተቃቸው ለመጣል ይሞክራሉ፣ ይለፈልፋሉ። ያ እንግዲህ ጉዳት ጋር ራብ ጋር አንድ ላይ ሆኖ ያሳብዳል። እንደ የመኖች መረቅ የጠጣት ወር ምን ማለት ነው? ከምር የጠጡ ሰዎች ምንም አይሆኑም ጉዳት ስለሌላቸው። ጅሃ ከምር ብትጠጣ በአንድ ቀን ትፈነዳለች። ይህ እንግዲህ እንደዛ ነው ማለት ነው። ስለዚህ ጫት ላይ ብዙ አስተያየት ስላለ ሐራም ነው የምንለው ሰዎች ሐራም እየሰራው ሶላት ላይ መሄድ የለም ነው። ከራህ ነው የሚሉ ሰዎች ወይም ሙባህ ነው የሚሉ ሰዎች ደግሞ ጫት አዳምጦ ሳይሞጦሞት ወደ ሶላት መሄድ ፋቲሃን ይከለክለዋል። ሌላ መሳላ የለውም። ጀዛኩሙላሁ ኸይረን። እንግዲህ የመጨረሻ ፕሮግራማችን የሚሆነው በሳምንት 3 ቀን የተህፊዝ